خالی بیگ وچ سامان رکھݨا ہے۔ السلام علیکم فرینڈز، تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل فنی ولاگ۔ تے اڄ اساں ٻہوں وݙا لمبا مطلب ڳل دے سفر کریندے پئے ہاں، ٹریول کریندے پئے ہاں۔ لیکن اے تساں ݙیکھسو ویڈیو دے اینڈ تک تے تہانوں پتہ لڳسی کہ اساں کیݙے ویندے پئے ہاں۔ تے انشاءاللہ جڑے رہو میرے چینل نال، تساں اڄ ݙیکھسو اساں بائیک تے ویندے پئے ہاں۔ لمبا سفر ہی ٻہوں لمبا ہے، لیکن اساں ویندے بائیک تے پئے ہاں۔ موسم ماشاءاللہ ٻہوں زبردست ہے، بدل ودن لیکن نا موسم ٹھیک ہے، بارش والا مطلب موسم ہلکا ہلکا ہے، اللہ خیر کریسی۔ تے انشاءاللہ جڑے رہو تساں میرے چینل نال، انشاءاللہ تہاکوں اساں مکمل سفر ہی ݙکھلویساں تے تساں انجوائے کریسو۔ جی تے اساں آ ڳئے ہاں، ناں ݙسیندا بلکہ جاہ دا ناں جو تہاکوں میں آکھا توڑ پہنچ کے میں ݙسیساں۔ ساݙا چائے واسطے تھوڑا جیہا دل کیتا ہے، اساں چائے پینے ہیں، چاچے کوں چاہ آکھی سے تے چائے پی کے تے بعد انشاءاللہ نکلدے ہیں، لیکن توڑ پہنچ کے میں تہانوں ݙسیساں کہ اساں موٹر سائیکل تے کݙے ویندے پئے ہاں۔ جی تو فرینڈز، پکوڑے تے چائے آ ڳئی ہے، کہیں اگر کھاوݨے تاں آ ونڄو، ست بسم اللہ، نہیں تاں اساں تاں کھاندے پئے ہیں۔ بیگ اچ کس آئی ہے؟ بیگ اچ اتنی کس آئی ہے؟ بہن تے نہیں؟ ہیں؟ اوئے۔